اے من اوں۔ اے منی سائیکل ایں۔ اور ایشے نوں من روگا ہاں۔ السلام علیکم سنگتاں، امید ایں شما دراہ وش جوڑ برابر ایں۔ احسان ایں اور عبدالرحمن ایں۔ ما ایشے ادا اوشتاتگاں، باقی ما روگا ہاں مرچی گلبانگ اسکول ءَ، اودا کمو شوٹے استے، مارا گلبانگ اسکول ءَ یک شوٹے گرگی ایں۔ بس ہمودا ملن نے۔ فائنلی سنگتاں ایشے ما ادا اوشتاتگاں گلبانگ اسکول ءِ دپا اور اسکول ءِ جند ایں۔ نوکی بھی شمارا اسکول ءِ دیمتر ءَ توکا پیش داراں، انٹر باں، باقی گوں۔ بیک گراؤنڈ شما گندگا سنگت پارٹی شوٹا ہاں، گلبانگ اسکول یک کسانیں ڈاکیومنٹری بنائینگا اور من ایشانی ہمراہ ہوں۔ باقی رواں کمو آفس ءَ انٹر باں باریں چاراں۔ اے آفس ایں اور پینٹنگ گندگا اے، لیجنڈانی ہما ہستی کہ استانی پینٹنگ ادا جتگا ایں، گونڈوانا انسپائر کناں۔ تا اسٹوڈنٹ باقی اوشتاتگ۔ اچھا، نوں اسٹوڈنٹ اچھا پیداکاں، کمو اشانا جست پرس بیت ایں، اے بابت جست کناں۔ عبدالرحمن کہ است، احسان اینڈ اے دوئیں تی ڈاکیومنٹ بنائینگاں، باریں چے حساب بنائیننت۔ تئی نام کئے؟ کے؟ لالکان۔ لالکان۔ تو ٹوبے چی بنگ لوٹے؟ پائلٹ ہی۔ واہ، ماشاءاللہ، زبردست۔ ہاں بیٹ، تئی نام کے؟ تو ٹوبے چی بنگ لوٹے؟ ہاں بیٹ، تئی نام کے؟ مہاک۔ تو ٹوبے چی بنگ لوٹے؟ ڈاکٹری۔ ڈاکٹری۔ آتکیں گلبانگ اسکول ءَ ما وزٹ کو، باز مارا وشی بوت۔ تو اگاں یک اسکولے ءَ کائے، یک ادارے ءِ تہا، اود ءَ وانگ ءَ ابید ترا دگہ کلچر و ادبی چیز ہم ترا دست کپیت۔ و ادے دیوالانی سرا ادا شوق شوقیں عکس است کہ آں تو بچارے ترا وشی محسوس بیت۔